السلام علیکم، رفیق بلوچ ولا ہک دفعہ تہاݙے کیتے۔ اے پچھوں ݙیہدے پیو گاݙی دے پچھوں جنگلے اچ پئن جیڑھے ٻوریاں خالی چاول آلے۔ اے بندہ کریندے ایں ٻوری دا کم، خالی ٻوریاں گھندے ہوٹلیں تے، جیویں اے ہوٹل تھی ڳیا، اے ݙیہدے پیو چاتی ودے، جیویں ہوٹلیں تے گھندے، ولا وچیندے، اڳوں معمولی بچت رکھ کے۔ ایں بندے گاݙی گھدی ہے، گاݙی ہے ڈیزل دی، کیونکہ ڈیزل دا اتھاں ذرا ریٹ گھٹ ہے، ایں خاطر ڈیزل دی گاݙی کوں ہر کوئی پسند کریندے۔ تے ایہو ڈیزل دی گاݙی مہنگی مل ویندی ہے، ڈیزل the rate گھٹ ہے۔ سعودی عرب دی ڳالھ کریندا میں تہاکوں۔ لیکن ایں شودے اڄ کنے 20 ݙیہاڑاں پہلے اے گاݙی مل گھدے 30,000 ریال دا۔ 30,000 ریال سمجھیندے ہو پاکستانی؟ ہݨ ایندا بونٹ ہی چاتا پئے، میں اے کہانی ساری چھڑیندا پیاں ایں خاطر۔ 30,000 ریال دی گاݙی گھدی سی اے، سوزو ہے۔ تے تقریباً 20 ݙیہاڑاں چلائے سی، کم کیتے سی جیڑھا جتنا تھئے سی۔ تے گاݙی جوان دی خراب تھی پئی ہے۔ کیا خراب تھی پئے؟ آئل پمپ، تیل جیڑھا چیندے ڈیزل، او ڈیزل والا پمپ خراب تھی پئے سی۔ ایں شودے بݨوائے، انہیں صحیح نال بݨایا نہیں، پریشر صحیح کم نہ کریندا پیا ہا۔ ڈیزل ریش ڳئے۔ واللہ۔ آہو۔ اچھا۔ ہݨ وی جوان میکوں آکھے ڈیزل وٹیندا پئے، تساں سرائیکی سمجھیندے ہو یا نہ؟ بلوچکی سرائیکی سمجھݨ والے بھرا، ڈیزل وٹیندا پئے کسی۔ میں وی ݙیہدا نال، تہاکوں وی ݙکھلیندا، ولا اڳوں تہاکوں سٹوری وی ایندی ݙسیندا۔ ہاں۔ اے اچھا کم نہیں۔ رکو۔ اچھا با، او تک، ہاں، بنا، اے چیز بنا کے اچھا با، اے۔ اے غلط چلدا، اچھا تے مت۔ اگر ریس آ دی تاں۔ نہ، نہ، غلط چلدا۔ ہاں، نہیں۔ ریس ہے؟ ہاں، غلط ہے۔ بولے، صحیح سمجھ میں آ ڳیا۔ ہاں۔ بالکل۔ میں سمجھ میں آ ڳیا، میرے۔ اے تساں سݨے جوان پریشانی اچ مبتلا ہے، گاݙی صحیح نہیں بݨی، ولا ہی ڈیزل وچیندا پئے۔ القصہ، میں تہاکوں ݙسیندا پیا ہاں، گاݙی دا ڈیزل پمپ خراب تھئے، پرلے کنے بݨواوݨ ڳئے، انہیں بݨائے لیکن گاݙی صحیح نہیں بݨی، ڈیزل وٹیندا پئے۔ او ڈیزل پریشر جو صحیح نہیں سی ݙتا، او پریشر نہ ݙیوݨ دی وجہ توں گاݙی اپݨے انجن والے کرسیاں دا ہی بنا کڈھ رکھے سی۔ انجن والے کرسی ختم۔ اے شودا جیڑھا کشش رکھی پیا ہا کہ میں کم کریساں، انویسٹ کریساں، کاروبار کریساں، او سارے گاݙی دے اتے لڳ ڳئے۔ تے گاݙی وی حالی نہیں بݨا۔ جیڑھے کرسیاں انجن والے ترٹن، انہیں کرسیاں تے تقریباً 500، 600 ریال لڳے، کتنا لڳے اکبر؟ کرسیاں تے 500، 550۔ 550؟ 550 ریال لڳ ڳیا گاݙی دے کرسیاں دے اتے۔ کرسی اے ٻئے جیڑھے اساں ٻیٹھے اے نا، جتھاں انجن رکھیندے انہیں کرسیاں دے اتے۔ تے مختصر گاݙی حالی تک وی جوان دا صحیح نہیں، ڈیزل وٹیندا پئے۔ ہݨ اے صرف 20 منٹ پہلے اساں مکینک کنے نکتے ہوئے کہ میݙی ذمہ واری ہے، جتھاں گھن ویندے ہو گھن ونڄو۔ او ذمہ واری کیا ہے، اوویں ڈیزل وٹیندا پئے۔ تے کاروبار اپݨا کرݨ نہ صرف گھنݨ سوکھ ہے، باقی میݙے سمجھ دے وچ نہیں آندا، کہیں ٻئے دے سمجھ وچ آندا ہووے تاں میکوں کمنٹ کر کے ݙس ݙیوے۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، ملسوں ٻی ویڈیو وچ۔ اللہ حافظ۔